اوكي ونبدأ. بون نحن شو فرنسي ولا انجليزي هلا؟ فرنسي. واليوم نحن 27. صح. اوكي 2021. جريت. سو هيدا الفامو الكور المشهور P434 يلي انا حسميه ميكانيك كوانتيك relativiste أو بشكل تاني intro à la théorie quantique des champs. هلا أنا j'ai un petit trou de mémoire. pardon. ببعض الشغلات، فهلا بنكتشف سوا إذا كنت أنا ذاكر القصص صح ولا لا. اوكي. الفكرة بهيدا الكور التhéorie quantique des champs هي quantum field theory. quantum field theory شيء كتير كبير وشيء كتير صعب و we don't pretend إنه نحن we are doing actually quantum field theory. ما هيدا هو الجول تبع هذا الكورس. الجول تبع هذا الكورس هو introduction à la quantum field theory. plutôt c'est de mécanique quantique relativiste. انتو بالماستر إذا عملتوا ماستر رح بتشوفوا بالماستر 2 إذا عملتوا ماستر 2 في مادة اسمها electrodynamique quantique quantum electrodynamics واللي هي actually the quantum field theory finally. الفكرة qu'est-ce qu'on va faire بالquantum field theory؟ ما بعرف إذا حكيت لكم عن هذا الموضوع قبل ولا لا، بس رح استعمله ارجع إذا كان لازم. رح ديمونستراسيون بسيطة سريعة. عندنا الفيتاس دو لا لوميير اللي هو أكبر فيتاس، وعندنا الديمونسيون الصغار، يعني فينا نحكي عن شو عرفني الأتوم أو بالأحرى الأتوم. فينا نجرب نقسم quelque part la physique en 4 parties. 3/4 الفيزيك اللي بتشتغلوه هو هون. يعني عم نحكي ب grande dimension petite vitesse. Donc faible vitesse, je pense que j'ai fait ça بس مين يذكر. faible vitesse, large dimension. So هذا الكلاسيك، physique classique نيوتونيenne. إذا كنا عم نحكي ب grande dimension بس grande vitesse, يعني proche de la vitesse de la lumière. Mécanique relativiste. Grande dimension, c'est la physique relativiste. اينشتاينيenne إذا بدكم. هلا بس نحكي عن faible dimension faible vitesse. faible vitesse, faible dimension. Quantique. Voilà, mécanique quantique. يعني عم نحكي شرودنجر، بور، هايزنبرغ. voilà. وبس نحكي عن grande vitesse
petite dimension بكون عم نحكي عن الميكانيك كوانتيك ريلاتيفيست. هلا وين بنشوف هيدا اكثر شيء؟ نحن اكثر شيء هذا بنشوفه بالبارتيكول سوب اتوميك. يعني il est quelque part lié على الفيزيك دي بارتيكول. ليش؟ لانه نحن هدول بيكونوا دي بارتيكول سوب اتوميك، سو نحن بالفيب ديمونسيون، وان جينيرال بيكون عندهم فيتيس كبيره قريبه de la vitesse de la lumière. هون اكثر ناس مشهورين بهذا الموضوع هو بول ديراك. l'équation de Dirac. Bon, فإذا بالميكانيك كوانتيك ريلاتيفيست في عندنا نقطة كتير مهمة، وهون أنا عندي اللوب بالميموري تبعتي لوب هول. إذا مارق معنا هذا الشيء معكم أنتم ولا لا، لأنه ساعتها صرت ما عم بعرف، لأن فاتت القصة شوي ببعضها عندي بالنسبة مين أخذ هالشيء ومين ما أخذ هالشيء بأي سنة. بس بدنا نضطر نستعمل en fait الفورماليسم mathématique quadrivecteur. هلا يمكن انتم شفتوا الكوادريفكتور بسميهم 4 فيكتورز. Yes. شفتوهم يمكن بالريلاتيفيتي ريسترينت، يمكن شفتوهم بالنيوكليير، ويمكن شفتوهم بالفيزيك دي بارتيكول، ما بعرف. بس عادة من التجربة اللي شفتها قبل، هدول مع دكتور هشام usually، هول مع دكتور إبراهيم. بس عادة من الاكسبيرينس اللي شفتها الطلاب بيكون بعضهم بحاجة شوي ل مثل رابيل او تريننج اكثر او بعض التوضيحات. ما بعرف اذا هيدي الحالة بالنسبة لكم او لا، بس دون تو لي كا انا رح احطه على الجوجل كلاس روم. طبعا في عندنا الكور داكور يلي شابيتر 1 يلي هو عن هذا الفورماليزم تذكير فيه، بس البريزونتاسيون بلوتو منا ديتايي. الديتاي انا كتبتهم بشابيتر 1 8 صفحات فينالمون. كمان رح احط لكم اياه هون، في بالانجليزي وكاتبه بالفرنسي وبالانجلي مشان الكل. بصيروا تشتغلوه يعني ككور ان فيت مكتوب بال فوالا للديتاي. بون الايدي ريلاتيفمون سامبل انتم بتعرفوها فينالمون، اللي هو الفورماليزم كوادريفيكتور 4 فيكتور. لما بنحكي 4 فيكتورز يعني كوادريفيكتور، معناتها نحن عم نحكي ب اسباس تايم، سبيس تايم. يعني n'importe quel point dans l'espace-temps عندها 4 coordonnées. طبعا هيدي en fait l'espace-temps هي une idée de Minkowski purement mathématique، وأينشتاين حولها لفيزيك dans le sens où le temps est devenu un coordonnée، une dimension. فإذا أي point dans l'espace-temps بنسميها en fait événement event. في عندها composante bon ok x0 x1 x2 x3. هلا حنشوف اكثر. هيدول هن البوزيشن.
Donc, chaque événement, en fait, dans l'espace-temps possède une position, vitesse, accélération, possiblement, hein, impulsion, etc., etc. كل هول quadrivecteur هو élément mathématique à 4 composants. فإذا بناخذ الكوادريفيكتور position. بالاسباس-temps اللي حنسميه مينكوفسكي في عندي البوزيشن correspond à un quadrivecteur qui s'appelle x mu ou x mu. راح نشوف شو الفرق بيناتهم. بشكل انه x mu عنده 4 composantes x0 x1 x2 x3 ou x mu عنده 4 autres composantes x0 x1 x2 و x3. هلا طبعا نحن عم نتساءل انه شو x1 x2 ليش فوق وتحت؟ يمكن البعض بيعرف البعض يمكن نسي فحنشوفها en détail. بس l'équivalent dans l'espace euclidien يعني الاسباس اللي نحن بنعرفه اللي هو x y z البوزيشن finalement هيدي البوزيشن البوزيشن هون في عندي البوزيشن elle est définie par x tout simplement أو فيكتور بنعرفه نحن بنسميه عادة مثلا OM اللي هو عنده x y et z. بس لحظة. OK. So, l'espace euclidien, la position elle est définie par un vecteur x, y, z. فإذا في analogie qu'on peut faire entre les deux, d'accord? طبعا في عندنا partie لازم تكون spatiale, donc l'espace, وفي partie temporelle. مثل ما قلنا من شوي اللي عمله اينشتاين انه هالبارتي كومبولار il l'a fait comme une dimension. فاذا هذا الكوادريفيكتور ليش هيك بينكتب؟ شو عنده بروبريتي؟ وشو العلاقه؟ فايمتى بكتب هيك وايمتى بكتب هيك. Toujours dans le quadrivecteur position, d'accord? X mu, ça s'appelle la forme. خليني اتاكد بس لان انا بضيع فيهم على طول الفورم. Contre-variante. Hein? Contre-variante. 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 Ou l'X mu, c'est la forme Covariante. هلا تسألوا يمكن أو ما بعرف أنا حأسألكم حدا بيعرف شو الفرق بين الكونترافاريانت والكوفاريانت؟ Les éléments de vecteur contravariante
هن الopposé للéléments de vecteurs covariantes. اوكي هيدي العلاقه بيناتهم يس بس شو الكونترافاريانت وشو الكوفاريانت والكونترافاريانس والكوفاريانس finalement No idea. اوكي ببعث لكم فيديو en fait في بقلبه démonstration على الموضوع بس l'idée de contravariance et de covariance est la suivante. En fait, quand on fait un changement de base, يعني افترضوا انتم بحالة عندكم un vecteur خلينا نحكي بفيكتور عادي اوكي dans un espace à 3 dimensions pour l'instant. هذا الفيكتور عنده composante على الx وعنده composante على الy وعنده composante على الz وهون عندي un vecteur unitaire. فمثلا هذا الفيكتور v d'accord بيساوي مثلا je sais pas 3ui plus 3uj plus 5uk مثلا اوكي هذا الفي بالبase ui uj uk. هلا si on fait un changement de base si v dans la nouvelle base change ses composantes de la même manière que les vecteurs unitaires, هيدا الشيء بنسميه covariant. وإذا لا بيكون contravariant. هلا تقولوا لي طب هذا ماتيماتيك شونجمون دو باز، شو خصو بالفيزيك تبعنا؟ شونجمون دو باز يعني شونجمون دو ريبير. يعني نحن si on change de repère inertiel يعني عم نعمل transformation de Lorentz، رح نرجع نتذكر شو هي transformation de Lorentz إذا حدا ناسي. بس إذا في عندي particule أو système bien sûr نحن عم نحكي avec des particules relativistes. يعني les particules relativistes ونحن عم نشتغل بالكادر de la relativité restreinte يعني هالparticule هيدي عندها une certaine vitesse dans un repère inertiel. Repère inertiel, je rappelle, هو الرepère يلي عنده une vitesse constante. يعني il n'y a pas d'accélération. Très bien. Donc إذا عندنا نحن particule dans un certain repère inertiel هيدا الشيء physiquement كمان بيعني إنه هالparticule possède une certaine vitesse. Clairement vitesse proche de la vitesse de la lumière. Ou comparable en tout cas. Très bien. إذا عملنا boost. Le boost, comment on va le rappeler, يعني on a changé la vitesse de la particule. فإذا الparticule صارت بun deuxième repère inertiel par rapport à الأولاني. فإذا si la représentation du quadrivecteur dans le nouveau référentiel varie de la même façon en termes de vecteurs unitaires, بيكون عندنا الفارياسيون أو الترانسفورماسيون بنسميها covariante. وإذا لا بتكون الترانسفورماسيون contravariante. هلا أنا je peux estimer إنه c'est pas tout à fait clair. لأنه ما في عندي moyen أقدر أشرح لكم إياها فيزويالمون غير هيك. بس في عندي فيديو. En fait on peut voir peut-être أعرض لكم إياه هلا. في عندنا فيديو
فينا نشوف فيه en fait la variation finalement la définition de covariance et de contravariance. Juste une seconde. بظن انه voilà. Can help you write quickly and confidently, so you never have to slow down at work. Stay on top of emails. So, في عندنا نحن les vecteurs de base dans une base, d'accord, x, y, z, وعندنا le vecteur أو le quadrivecteur position, d'accord. فبتشوفوا إنه ce vecteur-là عنده 3 composantes dans cette base, ok. هلا إذا رحنا على nouvelle base غيرنا لها الأنجل تبعها، اوكي، بتشوفوا إنه الكومبوزونت تبعونه بالنوفيل باز تغيروا. اللي هو اذا بدكم البروجيكسيون، يعني اللي بنسميه البرودوي سكالير. يعني هيدا الفيكتور اذا بنعمل برودوي سكالير مع كل فيكتور دو باز مع كل اكس بيطلع عندنا شو الكومبوزونت تبعونه. هذا الباز هلا هذا الفيكتور عنده 4 2 و 6 بهيدي الباز الجديده. اذا مثل ما قلنا اذا غيرنا الفيكتور دو باز عملناه دوبل، شو صار؟ الكومبوننتس صاروا 2 1 و 3، يعني قلوا الكومبوزونت تبعونه للفيكتور قلوا بالنوفيل باز، مع انه نحن زدنا طول الفيكتور دو باز بس الكومبوزونت تبعون الفيكتور بالنوفيل باز اللي زدنا طولها قلوا. فاذا ما غيروا بنفس الطريقه، فاذا هيدا بنسميه كونترافاريانس. اوكي؟ So it's changed contrary to one another. So contravariance. والكوفاريانس هي المقلوب. اوكي؟ هلا انا ببعث لكم اللينك وهذا الفيديو بحاول احط لكم اياه اذا ما نسيت بالجوجل كلاس روم. So هيدا الفرق بين un vecteur او une forme contravariante et une forme covariante. اوكي؟ ويمكن هذا بفسر الموا اللي هلا حنحكي عنه. So une variation او une transformation، لانه حنحكي كثير بعدين عن transformation covariante et transformation contravariante. فبس لحتى ما تكون كثير vague، au moins انا لما تعرفت en fait على الفورماليزم كوادري فيكتوريال ما حدا فسر لي هذا الشيء. So كانت vague. بس quand on change les vecteurs de base mathématiquement، يعني physiquement عم نغير الريبير، يعني عم نعمل transformation de Lorentz، إذا les quadrivecteurs يلي عندي dans le nouveau référentiel، يعني dans la nouvelle base، الكومبوزونت تبعونهم يلي هن البرودوي سكالير غيروا de la même manière que les variations de l'élément de base، بتكون الفارياسيون covariante. sinon بتكون contravariante. وبما انه رح بتشوفوا بعدين انه نحن عم نشتغل ترانسفورماسيون دو لورنتز، فالترانسفورماسيون دو لورنتز est toujours covariante. مشان هيك الفورماليزم مسميينه فورماليزم covariant. d'accord؟ bon Ok. très bien. في عندنا propriété générale d'un quadrivecteur، n'importe quel quadrivecteur، وهدول لازم نعرفهم لانه رح نستعملهم. de quadrivecteur.
في relation hein, entre forme اللي كانت عم تقول عنها هنا forme covariante والforme contravariante اللي هن كالتالي. Supposons un quadrivecteur A اسمه A. طبعا بكونه quadrivecteur فإذا الفورم covariante تبعه هو A mu. mu هيدا بنسميه انديس هو A0 A1 A2 و A3 اللي هن الكاتر كومبوزونت تبعون هالكوادريفيكتور. والفورم كونترافاريانت A mu هي A0 و évidemment c'est un indice donc c'est pas une puissance A1 A2 و A3. الريلاسيون اللي هي واحدة من البروبريتي هي كالتالي A0 égale A0 وبعدين الباقيين عكس بعضهم A1 égale moins A1 A2 égale moins A2 A3 égale moins A3. Donc c'est une propriété très générale. N'importe quel quadrivecteur a une relation entre les composantes ou les formes, une relation entre les composantes des deux formes, covariantes et contravariantes. À tout. OK? بعدنا عم نحكي d'ordre très général. Donc, إذا بدكم هيدا cadre plus ou moins purement pour l'instant mathématique. بعرف إذا اليوم بنلحق بس بعد ما نخلص الكادر purement mathématique رح نيجي ناخذ des quadrivecteurs qui ont un sens physique. D'accord? ونشوف العلاقات كيف تطبق فيهم. Deuxième relation أو deuxième propriété هو البرودوي سكالير أو الانفاريانس. Invariance de Lorentz. في propriété en fait بيتمتعوا فيها les quadrivecteurs par définition. Donc par définition un élément à 4 composantes A mu A0 A1 A2 A3 est un quadrivecteur si et réciproquement يعني بالجهتين A mu est un invariant de Lorentz. هلا هون في عندنا شغلتين يفوتونا بالحيط. أول شغلة شو هي أمو وثاني شغلة شو هي الانفاريون دو لورنتز. حدا بيعرف؟ Un mu, c'est le produit scalaire qui est égal à l'invariant de Lorentz, qui est S au carré. لحديت S كان جوابك صح. من بعد الاس جوابك غلط. اوكي المضبوط اول شيء A mu on l'appelle produit scalaire de quadrivecteur. Produit scalaire d'un quadrivecteur. يعني بمعنى تاني le produit scalaire d'un quadrivecteur بمعنى تاني le produit scalaire d'un quadrivecteur est le produit des formes covariants
et contravariant. Ou variante, contravariante. هذا par définition. C'est ça le produit scalaire. هلا تاني نقطة l'invariant de Lorentz. L'invariant de Lorentz, il est à l'autohana, c'est un cas particulier. L'invariant de Lorentz, c'est une quantité qui ne change pas, ou qui ne change pas, oui, quand on fait une transformation de Lorentz. Yani, c'est une quantité qui est la même dans toutes les repères inertiels. Yani, la même dans tous les repères inertiels. هذا في يعطيني exemple عن quantité بنعرفها qui est physiquement une invariante de Lorentz ou une invariante de Lorentz. La vitesse de la lumière. Bah, la vitesse de la lumière, oui. Alors, attends, exemple des invariantes de Lorentz. C'est, voilà, vitesse de lumière. غيره. Hein? Les variables de Mandelstam. Ok. STU, variable Mandelstam. والكاري اللي هو كمان برودوس كالر للفيكتورز. أي carré. C'est un au carré. وحير برودوي سكالير بين فيكتور مع حاله ثاني كاري للفيكتور. Justement هذا اللي كنا عم نقوله par définition مزبوط. بس أنا قصدي إنه il y a des quantités physiques مثل الفيتesse de la lumière. Masse. Entropie. Le masse. ماس اوكي. Le masse est un invariant de Lorentz. يعطينا كوادر فيكتور بي اوكي. صحيح. يعني شو معناتها؟ لما بنقول انه pardon لما بنقول انه le produit vecteur est un invariant de Lorentz او بالاحرى le produit scalaire d'un quadrivecteur est un invariant de Lorentz. يعني انا لما حيروح physiquement اخذ des quadrivecteurs qui ont un sens physique مثل البوزيشن، الفيتيس، الامبulsion، بلا بلا، لما بدي اعمل البرودوي سكالير تبعهم لازم يطلعوا واحدة من هالانفاريانت دو لورنس اللي نحن بنعرفهم، يعني يا اما السي يا اما الماس. داكور. هلا هون في نقطة بس بالنسبة للماس ممكن تنتبهوا، في اولد سكول يعني مدرسة قديمة بالتعليم كانت تحكي عن M0 أوروبو وM اللي هي بتساوي جاما M0، وهذا الشيء غلط. ها يعني لما كنتوا تعملوا relativité restreinte في ناس بيحكوا، ما بعرف اذا مرقه معكم او لا، بس عن الماس اوروبو والماس à une vitesse donnée. Ce qui est faux. La masse est invariante de Lorentz, invariante de Lorentz. يعني ما بيتغير الماس dans n'importe quel repère. حتى لو اول ما بدلش يعطونا غلاتيفيتي بيدخلوا الفكره اللي كنت عم تقول عنها. ايه، وهيدي الفكره غلط. صح، بيدخلوا هيدي الفكره لانه ماتيماتيكمون سي بلوس سامبل، بس السنس فيزيك الفو. داكور. وفيكم تقروا عنها، يعني il y a des articles qui discutent de ça، بس انه physiquement parlant la masse ne varie pas. finalement la masse c'est le nombre d'atomes. يعني بمعنى تاني انت اذا بتسال حالك هالسؤال exemple si je me déplace à la vitesse de la lumière, si, est-ce que je deviens un photon? يعني sans masse.
نو ما بينقصوا من الاتوم تبعوتي. Pas possible. D'accord? Ou peut-être c'est pourquoi on ne peut pas atteindre la vitesse de la lumière. D'accord? لأنه الماsse, c'est la quantité des atomes. يعني بتغير الماس لما بتعمل ريجيم مثلا بيروحوا اتومات فات. بس اذا منك عم غير شيء منك عم تخسر اتومات ta masse ne change pas avec la vitesse. اوكي هلا بون فينا نعمل une approximation انه انت اذا عم تمشي بسرعه كثير كبيره فimmediately انت حتحرق كالوريز فحتخسر اتوم. موضوع ثاني صار. بس عم نحكي نحن إذا طلعت بنافيت سباتيال qui se déplace à la vitesse proche de la vitesse de la lumière, ta masse ne change pas. هلا بده يروح الميتينج. قديش الساعة هلا؟ اوكي. بون انا رح سكر هذا الميتينج هلا. رح نفتح ميتينج ثاني. هسه عندنا بس فكرتين ثلاثة تنخلصهم قبل ما نوقف الحصة اليوم. اوكي؟ اوكي دكتور سيم لينك. ايه سيم لينك بس بده ياخذ شي 5 10 مينوت بس تيعمل كونفرسيون للفيديو. اوكي دكتور بهذا الوقت بعتنا الكوفريون والكونترفيريون الفيديو اذا فيك او اللينك تبعه. اوكي واحد من